Bonjour, بهيدا الاكزرسيس عاطيني دو تريونجل ريكتانجل التريونجل ار اي ام هو ريكتانجل اون اي والتريونجل او اي ام هو ريكتانجل اون او. بيطلب مني باول بارتي برهن الدو تريونجل ار اي ام و او اي ام sont semblables. On dit alors dans les deux triangles RIM et OEM on a حتى برهن دو تريونجل semblables اول شي بدور على الانجل ايجو بالدو تريونجل. أنا عندي الأنجل E قد الأنجل O c'est par hypothèse وعندي الأنجل M قد الأنجل M c'est aussi par hypothèse. Alors dans ces deux triangles on a l'angle RIM égale MOE égale 90 degrés par hypothèse et aussi l'angle RMI بتساوي الأنجل OME c'est aussi par hypothèse. بما إنه صار معي deux angles بأول triangle égaux à deux angles بالtriangle الثاني alors ces deux triangles sont semblables. بس برهن deux triangles semblables بجيب الرابور de similitude باخذ التريانجل الأول اللي هو التريانجل REM تحت ال E بحط ال O تحت ال M بحط ال M بفضل عندي تحت ال R بحط ال E. alors rapport de similitude RE sur EO égale RM sur EM c'est égal EM sur OM. ننتقل على البارتي B. بالبارتي B بيطلب مني calculer X et Y. الإكس والإي الإكس والإي هن اللونجور للأو أو وللأو إم. pour trouver X et Y c'est-à-dire pour trouver de longueur بعد ما أكون برهن دو triangles semblables حتى أجيب longueur برجع على الرابور de similitude. d'après le rapport de similitude بأول بارتي طلع عندي RE sur EO égale RM sur EM égale EM sur OM. بحط اللونجور اللي معي بالرابور دو سيميليتود بصير عندي ال RE هي 3 alors 3 sur X égale ال RM ما معي اياها وال EM Y égale ال EM معي اياها 4 وال OM c'est égal 16. باخد اول رابور مع اخر رابور بيعطيني بروبورسيون بقلبه انكونيو واحد هو ال X alors on peut chercher X. pour chercher X بيطلع عندي ال X égale 3 fois 16 sur 4 يعني X égale 12. بيبقى علي انه انا اجيب ال Y. اذا بدي اخذ انا هيدا البروبورسيون حتى اجيب ال Y بلاحظ انه هيدا البروبورسيون بقلبه اثنين انكونيو ال RM ما معي وال Y ما معي. معناتها انا ما فيني اجيب ال Y من هيدا البروبورسيون. وخصوصا انه ما فيني انا اكتب ال RM يعني شيل ال RM واكتبها en fonction de Y حتى يتحول هيدا البروبورسيون لبروبورسيون بقلبه انكونيو واحد هو ال Y. بما انه في عندي اثنين انكونيو معناتها انا ما فيني اجيب ال Y من هيدا البروبورسيون. بهيدي الحالة بدي لاقي طريقة تانية اجيب فيها ال Y. بلاحظ انا ال Y هو لونجور للكوتي ME. الكوتي ME هي الهيبوتنوز بالتريانجل ريكتانجل OEM. الدو كوتي معيهم بهيدا التريانجل alors on peut chercher Y d'après le théorème de Pythagore. alors on dit dans le triangle rectangle OEM on a d'après le théorème de Pythagore ME carré égale OM carré plus OE carré يعني Y au carré égale ال OM معياها 16 c'est égal 16 au carré وال OE معياها وال OE طلعتها 12 يعني plus 12 au carré. هذا بيعطيني Y au carré égale 400 يعني Y égale radical de 400 يعني égal 20 ou Y égale moins radical de 400 يعني c'est égal moins 20. Mais cette valeur est une valeur négative alors elle est inacceptable car Y désigne une longueur qui doit être positive. Alors on a cherché X et on a cherché Y.